الله الرحمن الرحيم. الوحدة التاسعة، التسوق. درسنا اليوم الدرس التاسع، التسوق، حول موضوع التسوق. التسوق بمعنى البيع والشراء. مثلا أنت تذهب في محل تجارية أو في دكان، وهناك تشتري أشياء متعددة، وأنت تشتري حوائج البيت، أيضا حوائج الدراسة، وأيضا ما تحتاج إليها. وهذا العمل الذي تفعل يقال له التسوق. وأيضا مثلا أنت تذهب إلى السوق وتبيع هناك أشياء وأمتعة، وهذا العمل أيضا يقال له التسوق. وفي الأردية التسوق شوپنگ کرنا، خرید و فروخت کرنا. تعالوا نتعلم الحوار الأول. انظر واستمع وأعد. وصلنا إلى الحوار الأول. العرض، البائع والطالب. بائع، باع يبيع بيعا، اس کا معنی ہے بیچنا. الرجل الذي يبيع يقال له البائع. الطالب، طلب يطلب طلبا بمعنى طلب کرنا. الذي يطلب يقال له الطالب، وهذا من باب نصر ينصر. أهلا وسهلا، خوش آمدید. أريد معجما من فضلك. معجم جمع معاجم، ڈکشنری. أي معجم تريد، کون سا ڈکشنری آپ چاہتے ہیں؟ أريد المعجم العربي، میں عربی ڈکشنری چاہتا ہوں. تفضل المعجم العربي، لیجئے عربی ڈکشنری. وماذا تريد أيضا، اسی طرح اور کیا چاہتے ہیں؟ أريد كتاب القراءة وكتاب القواعد، پڑھنے کی اور قاعدے کی جو ہے وہ کتاب چاہتا ہوں. هذا كتاب القراءة وهذا كتاب القواعد، یہ کتاب القراءت ہے اور یہ کتاب القواعد ہے. أريد دفترا وقلما، دفتر جو ہے اس کو کہتے ہیں بڑی کاپی، دفتر رجسٹر. وقلما قلم. تفضل الدفتر والقلم. هل تريد شيئا آخر، کیا کچھ اور بھی چاہیے؟ لا وشكرا. المطلوب 30 ريالا. المطلوب 30 ريالا، یعنی بل جو ہے وہ 30 ریال کا ہو گیا. المطلوب 30 ريالا، یعنی حسابكم 30 ريالا. تفضل هذه 30 ريالا، لیجیے یہ 30 ریال ہیں. الحوار الثاني. انظر واستمع وأعد. البائع، المرأة. مرحبا، أي خدمة، کیا خدمت ہے؟ هناك مثلا الرجل الذي يأتي إليك وأنت تبيع شيئا، فهناك إذا جاء المشتري فيقول البائع مرحبا، أي خدمة. أريد سمكا ولحما ودجاجا. سمك مچھلی، لحم گوشت، دجاجا مرغی. مثلا هذا دجاج وهذا سمك وهذا لحم. تفضل السمك واللحم والدجاجة، مچھلی گوشت اور مرغی لیجئے. وماذا تريدين أيضا، اور اسی طرح آپ کیا چاہتی ہیں؟ أريد خيارا وبصلا وطماطما. خيار کھیرا، هذا خيار مثلا، هذا. وبصلا
ٹماٹر، وطماطم هذا طماطم. تفضل الخيار والبصل والطماطم. لیجئے کھیرا، پیاز، ٹماٹر. وماذا تريدين أيضا، اور اسی طرح آپ کیا چاہتی ہیں؟ اريد سكرا وشايا وبنا. اريد شايا یعنی مجھے جو ہے سکر جو ہے اس کو کہتے ہیں چینی کو. شاین چائے بھی جو ہے اس کو چائے کو کہتے ہیں، یعنی پتی. وبنن یعنی بن جو ہے اس کو کہتے ہیں غالباً وہ ایک اور چائے ہوتی ہے کافی وغیرہ. تفضل السكر والشاي والبن. هل تريدين شيئا آخر، کیا کچھ اور چاہتی ہیں؟ نعم. طبق بيض وعلبة ملح. طبق پلیٹ کو کہتے ہیں، یعنی ایک تھال یا ایک کارٹن جو ہے وہ انڈے، بیض انڈے، وعلبة ملح اور ایک ڈبہ نمک. یہ ڈبہ علبہ پیکٹ کو کہتے ہیں، ڈبے کو بھی کہتے ہیں. هذا طبق البيض وهذه علبة الملح. المطلوب 80 دينارا. تفضل هذه 80 دينارا. الحوار الثالث. انظر واستمع وأعد. البائع المشتري. اشترى يشتري، اشتراء اس کا معنی خریدنا. الذي يشتري يقال له المشتري. تفضل أي خدمة. أريد قميصا لو سمحت. مجھے شرٹ چاہیے. قمیص شرٹ کو کہتے ہیں. لو سمحت. تفضل هذا قسم القمصان. هذا قميص أبيض وهذا أصفر وهذا أزرق وهذا أحمر وهذا أسود. قسم ڈپارٹ شعبہ، یعنی یہ جو ہے قمیصوں کا شعبہ ہے، ڈپارٹ ہے، گویا کہ دکان ہے. قمصان جمع قمیص کی. هذا قميص أبيض، مثلا هذا قميص أبيض سفید. وهذا قميص أصفر، وهذا القميص الثاني يقال له أصفر ولونه لون أصفر. هذا قميص أصفر. وهذا قميص أزرق نیلا. وهذا قميص أحمر. وهذا قميص أسود. یہ کالی شرٹ ہے. بكم القميص. ریٹ یعنی پرائس پوچھنے کے لیے کسی بھی جگہ آپ جائیں. وعندما تريد الثمن الشيء الذي تشتري فأنت تسأل بتعبير بكم. بكم القميص، قمیص کتنے کی ہے. بكم السمك، بكم الدجاج، بكم العلبة، بكم الشاي، بكم البن. وأيضا بكم القميص. القميص ب20 دينار، قمیص 20 دینار کا. أي قميص تريد. أريد القميص الأزرق، مجھے نیلی شرٹ چاہیے. هذا هو القميص الأزرق، یہ وہ نیلی شرٹ ہے. لدينا أثواب جميلة، ہمارے یہاں خوبصورت کپڑے بھی ہیں. أثواب جمع ثوب، مفرده ثوب. جميلة خوبصورت. وزد قبيحة. بكم الثوب، کپڑا کتنے کا ہے. الثوب ب30 دینار، 20 دینار کا. أريد الثوب الأبيض، مجھے سفید کپڑا چاہیے. المطلوب 50 دینار، بل جو ہے وہ 50 دینار ہے. تفضل هذه 50 دينارا. المفردات. العرض. انظر واستمع وأعد. هذا معجم، دفتر، قلم، ريال. كتاب القواعد، كتاب القراءة. المعجم العربي دينار. هذا قميص وهذه قمصان. هذا ثوب وهذه أثواب. هذا سكر وهذا طماطم. هذا بصل. هذا خيار. هذه علبة ملح، نمك دبا. طبق بيض. تفضل أي من خذ. 20 بن. 80 50 30. صل بين جزئي التعبير أولا ثم صل بين التعبير والصورة المناسبة. مثلا طبق بيض
وهذا مثلا وصلنا بين جزئي التعبير طبق بيض، ثم بعد ذلك والصورة المناسبة لهذا التعبير وهو الطبق بيض. قسم القمصان، قسم القمصان الصورة المناسبة له هذه لها هي هذا قسم القمصان. المعجم العربي، هذا المعجم علبة ملح، وهذه علبة ملح. كتاب القراءة. هناك ظروف. الظروف یقال للمقام، کوئی بھی چیز جگہ بتانے کے لیے ہوتی ہے نا، جیسے ہم اردو میں استعمال کرتے ہیں، یہ اوپر ہے، نیچے ہے، سامنے ہے، دائیں ہے، بائیں ہیں. اس کے لیے جو عربی میں استعمال ہوتے ہیں وہ چند الفاظ ہیں. ان کو آپ نے اگر یاد کر لیا تو بہت ساری چیزیں آپ کے لیے آسان ہو جائیں گی. فی، اس کا معنی ہوتا ہے اندر کسی چیز، جیسے آپ کہتے ہیں نا فی الغرفہ، کمرے میں، کمرے کے اندر. فی الجیب، جیب کے اندر. فی الکیس، تھیلی کے اندر. فی البیت، گھر کے اندر. ٹھیک ہے. تو اسی طرح آپ فی علبہ یعنی ڈبے کے اندر، یا اسی طرح فی الرف، فی الماری کے اندر. فی المکتبہ. تو یہ فی کا معنی ہوتا ہے اندر. ایک ہوتا ہے اوپر، اس کے لیے آتا ہے فوق، جسے فوق البیت، فوق المکتب، فوق السطح. اور ایک ہوتا ہے نیچے، کسی بھی چیز کے نیچے بتانے کے لیے آتا ہے تحت. جیسے آپ نے کہا الحرۃ تحت الکرسی، بلی کرسی کے نیچے ہیں. اسی طرح القلم تحت الکتاب، الکتاب تحت الدفتر. امام کہتے ہیں سامنے کو، یعنی آپ کے کوئی بھی سامنے ہوتا ہے نا اس کو کہتے ہیں. جیسے المسجد امام البیت. خلف کہتے ہیں بیک سائڈ کو، پیچھے، یہ پیچھے. جیسے البیت خلف المسجد، گھر مسجد کے بیک سائڈ ہیں. یمین دائیں طرف کو کہتے ہیں، شمال جو ہے وہ بائیں طرف کو کہتے ہیں. اب انظر الى الصور ثم قل الظرف المناسب. تصویروں کو دیکھ کر ان کے مناسب جو ظرف ہے ان کو کہیں. جیسے الکتاب تحت، الکتاب فوق، الکتاب فی، الکتاب فوق، الکتاب یمین، الکتاب شمال، الکتاب امام، الکتاب خلف. وأيضا صل بين الصورة والظرف المناسب. مثلا هذا الملعقة، هذا طبق وهذه ملعقة، چھوٹی چمچ. الملعقة تحت الطبق وهذا تحت. هذا مثلا خلف، الملعقة خلف الطبق، هذا خلف. في الطبق، يمين الطبق، أمام الطبق، خلف الطبق. مثلا انظر إلى الصورة واملأ الفراغ بالظرف المناسب. هذه صورة، انظر، هذا بيت، وهذه سيارة، وهذا أب، وهذه أم، وهذا ابن، وهذا بيت، وهذه حديقة. الأب شمال السيارة، الأب شمال السيارة. شمال وشمال كليهما تستعمل. الأب شمال السيارة، یعنی گاڑی کے جو ہے وہ شمال کی جانب. الابن فوق السيارة، الابنة في السيارة. مثلا في السيارة أيضا، بل هذه ابنة أمام السيارة. الابنة أمام السيارة. الأم يمين السيارة. الشجرة أيضا أمام السيارة. البيت خلف السيارة، البيت خلف السيارة. وهذه ابنة ممكن هنا تستعمل تحت السيارة، ولكن لا يليق تحت. هناك التراكيب النحوية. أريد كتاب القراءة، هذا كتاب القراءة. مثلا أنت ذهبت إلى الدكان وتريد أن تشتري شيئا، وأي شيء تريد هناك فعليك أن تقول
أريد كتاب القراءة، هذا كتاب. ثم بعد ذلك والبائع وصاحب الدكان يقول لك هذا كتاب القراءة. أريد كتاب القواعد، هذا كتاب القواعد. أريد طبق البيض، وهذا طبق البيض. أريد وجبة الفطور، وهذه وجبة الفطور. أريد علبة الملح، وهذه علبة الملح. أريد طبق الفاكهة، أريد كتاب العلوم. اب جو بل ہے وہ مطلب المطلوب 20 ريالا، 30 ريالا، 40 ريالا. مطلب هذا 20 وهذا 30 وهذا 40 50 60 70 80. تبادل الحوار مع زميلك. أريد معجما من فضلك. أي معجم تريد؟ أريد معجم العربية. تفضل المعجم العربية. أريد كتابا من فضلك. أي كتاب تريد؟ أريد كتاب الأبيض. تفضل الكتاب الأبيض. أريد النظارة من فضلك. أي النظارة تريد؟ أريد النظارة الزرقاء. الزرقاء مؤنث، أزرق. أريد النظارة الزرقاء. تفضل هذه النظارة الزرقاء. أريد المعطف. أي معطف تريد؟ أريد المعطف الطويل. تفضل المعطف الطويل. أريد الدفتر. أي دفتر تريد؟ أريد الدفتر الأخضر. تفضل الدفتر الأخضر. أريد ثوب. أي ثوب تريد؟ أريد الثوب الطويل. تفضل الثوب الطويل. أريد النظارة السوداء. تفضل النظارة السوداء. هكذا استعمل هذه الأشياء. بكم القميص؟ القميص ب20 ريال. قميص 20 روپے کا. هذا هو القميص المطلوب 20 ريالا. یہ آپ کی قمیص ہے اور بل 20 روپے ہیں. تفضل هذه 20 ريال. بكم الثوب؟ الثوب ب30 ريالا. هذا هو الثوب المطلوب ب30 ريالا. تفضل هذه 30 ريالا. بكم الكتاب؟ الكتاب ب40 ريالا. هذا هو الكتاب المطلوب ب40 ريالا. تفضل هذه 40 ريالا. وأيضا بكم المعجم؟ المعجم ب50 ريالا. هذا هو المعجم المطلوب 50 ريالا. تفضل هذه 50 ريالا. بكم المعطف؟ المعطف ب50 ريالا. هذا هو المعطف المطلوب 50 ريالا. تفضل هذه 20 ريالا. چونکہ حالت نسبی اور جری میں جو ہے یہ یا ما قبل مکسور کے ساتھ آتا ہے، تو اس لیے جہاں حرف علت لگے گا تو وہاں 20 لگائیں گے. 20 یا جو ہے وہ نسبی حالت ہوگی تو بھی ہم 20. رفع کی حالت میں 20 50 30 40 کے الفاظ استعمال کریں گے. تبادل الحوار مع زميلك. أريد سمكا من فضلك. تفضل السمك. وهل تريد شيئا آخر؟ لیجئے مچھلی، کیا اور کچھ چاہتے ہیں؟ نعم بصلا وملحا. جی ہاں پیاز اور نمک. هذا هو البصل، یہ پیاز ہے. وهذا هو الملح، یہ نمک ہے. اب یہاں پہ آگے دیکھیں. أريد سكرا من فضلك. تفضل السكر. وهل تريد شيئا آخر؟ نعم شايا وبنا. هذا هو الشاي. هذا هو البن. أريد لحما من فضلك. تفضل اللحم. وهل تريد شيئا آخر؟ نعم خيارا وطماطما. هذا هو الطماطم وهذا هو الخيار. أريد قميصا من فضلك. تفضل القميص. وهل تريد شيئا آخر؟ نعم قميصا. نعم ثوبا ومعطف. تفضل
هذا هو الثوب وهذا هو المعطف. ایسے ہی جو ہے نا آپ نے ان سب کے ساتھ آپ نے اس کی جو ہے پریکٹس کرنی ہے. اس طرح آپ کو یہ چیزیں آ گئی تو انشاءاللہ تعالیٰ بہت ساری عربی جملے استعمال کرنا، یہ جو ہے تعبیرات سے آپ کو سکھا رہے ہیں، بہت آسان ہو جائے گا. اريد القميص الازرق، هذا هو القميص الازرق، مجھے نیلی قمیص چاہیے، یہ وہ نیلی شرٹ ہے. شکراً عفواً. اريد الثوب الابيض، هذا هو الثوب الابيض. شکراً عفواً. اريد المعطف، معطف الاصفر، هذا هو المعطف الاصفر. شکراً. اريد القلم الاحمر، هذا هو القلم الاحمر. اريد الدفتر الاخضر، هذا هو الدفتر الاخضر. اريد المنبه الاسود، هذا هو المنبه الاسود. اريد الفرن الازرق، هذا هو الفرن الازرق. ٹھیک ہے. اب آگے یہ ملخص و تراکیب، یہ بہت اہم ہے. تفضل المعجم، لیجئے. تفضل الدفتر، تفضل القلم، تفضل الکتاب، تفضل الثوب، سب کا معنی لیجئے. اريد کتاب القراءة، اريد کتاب القواعد، جو آپ چاہتے ہیں 20-25 نام لکھنے ہیں. اب یہاں ریٹ پوچھیں سب کا، بکم القمیص، بکم الثوب، ساری تقریباً 20-30 نام آپ لکھ کے یاد کریں. هذا کتاب القراءة، هذا کتاب القواعد، مذکر کے ساتھ هذا، مؤنث کے ساتھ هذه لگائیں. أي معجم تريد، أي قميص تريد، أي ثوب تريد، أي قلم تريد، أي کتاب تريد، أي مسجد تريد. کوئی چیز جو تعین کے لیے سوال کریں تو أي لاتے ہیں. أريد المعجم العربية، أريد القميص الأزرق، أريد الثوب الأبيض. القمیص ب20 ریال، ریٹ بتانے کا، جیسے القمیص ب20 ریال، الثوب ب30 ریال، الکتاب ب40 ریال. اب آگے دیکھیں، یعنی آپ کسی کو بولیں کہ بھئی آپ کا پیمنٹ بل اتنا ہو گیا، تو آپ ایسے بولیں گے المطلوب 20 ریال، المطلوب 50 ریال. کسی کو بل دینا ہو تو اس طرح هذه 20 ریال، هذه 50 ریال. امید کرتا ہوں کہ آج کا سبق بھی آپ کو اچھی طرح سمجھ آ گیا ہوگا. یہ جو باقی آپ کے سامنے جو چیزیں آ رہی ہیں، ان کو آپ نے خود ہی حل کرنا ہے تاکہ آپ کی جو ہے وہ عربی مزید سے مزید بہتر ہو جائے. امید کرتا ہوں کہ سبق سمجھ آ گیا ہوگا. والسلام علیکم ورحمۃ اللہ.